kulanka wanaagsan daawadayaal magacaygu waa maxamed cabdi ku soo dhawaada barnaamij gaar ah oo aynu kaga hadlayno dhibaatooyinka tahriibka uu leeyahay gaar ahaan dhibaatooyinka dadka soomaaliyeed ka soo gaara marka dalkooda ay ka tagaan oo ay u tacabiraan waddamo kale oo shisheeye oo ay filayeen in nolol middan ka wanaagsan ay ka helayaan laakiin markii ay tageen meelahaasi dhibaatooyin fara badan iyo darxumo ay la kulmeen. Haddaba barnaamijkan waa wareysi gaar ah oo aanu la yeelan doono Axmed Mukhtaar Yuusuf oo isagu ah dibane wax badan oo dhibaatooyina ay ka soo gaareen marka dalkiisii uu ka tagay. Axmed hadda istuudiyaha ayuu ila joogaa. Sheeko dheer ayaana dhex mari doonta oo aan ka wareysan doono halka uu ka baxay, meesha uu gaaray, dhibaatooyinkii uu la kulmay, iyo kadib markii uu soo laabtay dhib kale oo uu la kulmay. Marka hore Axmed, ku soo dhawow istuudiyaha Shabada TV. Axmed, waxaan doonayaa inaan wax badan ka ogaano. Axmed, marka hore ku soo dhawow istuudiyaha Shabada TV. Axmed Mukhtaar Yuusuf, waxaan doonayaa marka hore inaad dadka aad la wadaagto sida dhibka uu kuu soo gaaray. Markii hore xageed ka baxday? Gobolka Jigjiga ka baxay. Jigjiga, ismaamulka Soomaalida? Kalada Soomaaliya ka baxay. Waa gartay. Marka ujeedkaaga iyo tacabirkaaga marka hore muxuu ahaa? Ujeedadaydu inaan soo shaqeysto oon dalkayga hooyo soo shaqeeyo oo ma garanay tahay camal ahaan yaan ka waayay dalka, ma garanaysaa? Marka dadkan iska xamaalatada aanu ahayn, marka waxaa nagu kufilaa Sacuudiya intaad ka soo shaqeysataan, inaad ma garanaysaa aad xoolaha intaad soo jirtaan, aad markaad wax ku qabsataan ama guriga ka dhista, ama ma garanaysaa aad bajaaja ku furta, nidaamkaas qorshahaas ayaa nagu xaraysnaa. Bixitaankii aan baxnay, jigjigaan ka baxnay. Jigjiga marka ka baxnay habeennimadii, yaan wajaaranimo. Wajaaran marka ka baxnay, yaanu tagnay haddana buurami. Berigaa igu horreysay tahriibta. Ilma yaro noqon maara. Goormay sanadkii ahayd? Waxaa iyaga 5 sano laga joogaa. Waa garta. Marka waxa weeye markii aan halkaa tagay, khalaas waxa laygu sameeyey halkeed ka socotaa laygu dhigay. Meeshaad ka socoto waa inaad qofka u sheegi karaysid. Yaa ku oranay marka? Marka ciidanka Soomaaliya bahay. Waa garta. Halkeed ka socotaa waa ku ridi ciddaad u socotid daadaadan waa cidda fakaraysay. Waa garta. Ciddaad u socotid. Bal ii sheeg baa laygu yidhi. Markaas ku yidhi ayadii baa dhibatay yow. Yaanu socdaa? Waanu socdaa, waan tagayaa Jibuuti. Waa garta. Halkiiba habeenkii lay beriyo war waa ma yaray iska daaya layidhi kanima waxaa ma been kare. Sax. Si umooshaan ku galayda Jibuuti. Gartay. Jibuuti markii aan ku galay halkii baa lacag noogu soo xawilay, lacagii markii noogu soo xawilay, khalaas wax mukhalas la yidhahdaa la raaca marka. Adoon Jibuuti ba ka bixin baad horta gaaji iyo haraab naftu kaa bixin. Halkaas dhibaatadu ka bilaabatay? Dhibaatadu baa halkaas kaaga bilaabmaysaa. Tahriib baad oon galin. Kow. Tahriibta kow ee kuu bilaabatay waxaa kuguxiga meel baa lagu fariisinayaa sida xoolihii. Waa garta. Halkaa haddaad ka tegtid. Yaa markuu fariisanaya? Ninkan yaa cuntadii iyo biyihii iyo lacagtaadiiba ninkaas haya. Gartay. Ninkaasi dariiqii buu garanayaa. Gartay. Dariiqii ha gartay isagaa doonta ku saaraya. Doonta uu ku saaraya haddii aad meesha ka tegtid. Mukhalas baa la yidhahdaa. Haddaad meesha ka tegtid, shaqsigaa dee waxba maana dhibin. Doontii baa iman karta adoo meel ku maqan. Doontii haddii aad tagto maal shaqsigaad iyo joogi. May. Meel uma joogeys. Qof ay ka tagtay baa ka dhiman tahay rakaabka dambada lagu raacinaya. Gartay. Waxaa meesha lagu iibiyaa xabad sabaayada hoo yar. Yaa meesha lagu iibiyaa. Gartay. Cagad biyaana waa la siiyaa. Shaahan iyo waxaan la cabayay suuqa la isdhex socdaana ma jiro dad meel uu ku arkayo meel xilaa lagu geynaya. Marka halkaa aad joogtaan waa intaada gelin Jibuuti Soomaa? Waa intaad meel Jibuuti baad Jibuuti baad joogtaa. Waad gashay markaa Jibuuti? Jibuuti baad gashay. Jibuuti markaad gashay baa lagaa saaraya, baabuur baa lagu saaraya. Ninkani meel uu gaar u ah. Waa gartay. Yuusuf ku geynsanayaa. Meesha ka mas'uuliyad Soomaa? Lacagtiina dilaal ahaan biyaa. Lacagtiisaa bar qaadanaya. Doontiina lacagtay ku kaareebayaa. Kabacdi doontii inta imanayso meel gaar ah dowladnimo ku arag shacabna ku ogaanin oo isaga u gaara oo doonta oo tuuga doonta meela yaa lagu dhiganaya. Marka lagu dhigto doonta ku imanaysa
نصيب لبط صوكلي محاول وحلا إلى شيء كذا محاول كمان في هالسنتين محاول وحنوقر تي إن قف كلا وكسي قاضية لقوه بدليه مي وقعت بالله شرح محاول من هدي الأولاد من أما مريك اللي تشوفه أما السعودي اللي تشوفه أما العق دبي وكل اللي تشوفه أما قدر وكل الله فديه أما عمان وكل الله فديه ولا عق تيسو أي رونت هاي يا محاول اللي ده وقعت من بأمريكا لقوه دي بيا من كه لقوه دي بي أفعرب يقول إن كان دون توتاك يقول هلا يا أنت ما محاول ما في محاول فيها ذات رأي وأنا حبيبك اللي كنت مي هي ذات رأي العقدة كان بقى نقول قلت جي بس وقولون العقدة ترين العقدة سواح بدل ما هذا سي العقدة سي أي كوكو بدلته قد محاول بقى هي تراهيد تاني انت بدي لو جوجات كلكت ما قلت وترسل يا فتكو يكل كوبين انت محاول كاجار بالو فريسين برك انت محاول كو انت تشيب كود رويه وانت تشيب كود رويه ما بده لو تشو لعقت كود ولا قبل حنا يا ديل باني ما كاو سو بخي اي لعقت ديل وي ديل با سو بخصن واغرت ديل كم كم حيا مرك ديل كو قاب كي قاب كان كو سو ودا فرسمد انا كاغه شغل واغرت مرك واخا وي ديل كني وا لبا ديل كويس داما من حرقه ديل بلياي ان هادي قور لو ديلو وا حرقو حرقدا فرسمد سي ديبي كاغه بخصا شرف بانك اللي تلين تنوى دل سيسي أبا وعندي كان قف بلادنا اللي بسوها القاعدة كريمة وعدو سلع وسلع الدنيا سلع بعد كده كسا مركا شخص كان دون تي بابا دي سي وضعي سا نمان بول الله الله يتوغ حالي لا مركا مقفى يوم مقفى يالي مقفى يال بلا لا هاي مقفى يال بس مقفى ومقفى مقفى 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 هاسي ليبي أم بلوجي غاني يبان تكبر لعبان تمرك واقعد هل كان مركا مقفى وكبل لابن يو يمن أجوك تاع يمن تا يجوك تاع هذا يا يمن تا اللي شو عبط ولا صلافة لا صلاح تبدي دون تي مركا مركا أنا بدي دب أقول لابنه صح دون تي مركا تكسر دقائق سين جبوتي صح وهذا يمن أنت هذا قارين صح ما حد يبغى يتقاري واحد يبكي هو قاري واني ما كمل واقعد ما كان سكول سوري جاي والله سبحان الله يا هدي كان سدون تو ما سوق قاري كرتو قرت توك ترى وطن كايزته قرت هدول اللي ما كان ليش قيم وياه سين نفتيجي سبطة ما سوق قاري كرتو لما كان لازم وين الله شقي عم أرى ماذا ودي بقى عم تفرج ودي قام صوم عليه قرت بدنا واجي هنا صوم عليه ولا قاعد سجري ما كان صوم عليه اللي بدن بريخان إذا بقى اللي وانت بس كوك بعد سنة صوم عليه هو كش كش على وين تقال لهم قرت تذكر على اسمه تقال لهم صوم عليه نحن راعي عشان قف كم كي أقول بدل تو أي دم الكوتشي ريان بتمان قف للرعام قرت ثوبك هاقف هتقول نينو عربي كي يقانو لعك تيس كدي بيان حق وراك بحياة. ورا سعرها. ورا سعرها. ولا تجيني يا كوريا حقي حق اللي قايلته كلام جبر. أنت اللي عاكت بحس هذا وانت ضعسك به. أنت كلامنا ترسل الفلسطين. ولا باري. لا العاكت غيري. ولا باري. سو ما لدي وقت عدل. قلت. مركي أدادت إنك تبرير المويه إنك ده جديد يسوي ما تعلم كره. نقول اللي هو هي واحد بقى على كره. ماي. مركي سو ما لدي وقت عدل. وحن قرنا ساعة ورانيكي كان أنقرتي بقى في موضوع بلدي الأمريكا بقى عسين وكدلا ده ضرب طعم بقى حدي وكدلا حبطت يقول فلدي ده أنا بقى حاسن أنا بقول فلدي نبكى أقول بقى أوكي أنا يو وعرب نيكا نسوا بقى بقى ح نبكى دم بقى أوكي أنا يو ما هو قلم هو جمه جاي جاي مرك وأكو هنجب يا أكو بري يا هنجب هذا ما يري سيد هذا نين أغلى لا تواس كسر على سبري كاس كمرس مرك وسياسة كل عافية زي سكا هيدا كاور مالس هيدا اسمك كنت ما لا بحا على نيت بكا عاون تيمير حلي ولاي سينسا تيمير كان مركي كوسيسو وي كنا فسا يد نفته واجي هره قشقشات كما جيرين ما تقنا يا يمن يمكن كان في تي ان تي ما كان واجي رسمي انه حق الشيء حدود كيس كويس جيرين كو كل كي دوا كان اسك بربري او كل كي واسك خما ده سوما واجي هره بابور بيل هان جيرين بابور كاس لو قاد جيرو وحلو بين جيرين حلا يو انت غرسه أربحنا والوسيني شن هبين بقى سومالي ده نكاتو وش شيء قبل كارجيسا تو شفته تدكي سومالي كحيبا نهائي ده دين خلاص ساس قف يوسف جود بيا يوسف جود بيا مال العق إيه واحد لسينا يا حوا يا رشاشين إيه واحد يا العق يا لسينا يا ما كحوتي بدي سعوتي مس التهريب كحوتي بدي سعوت شخص وقدو جدا كحوتي على كبيرنا يا ما كان وين حالي جري تومي ما ساس اللي بيبسين جري بقى ساس عندك تهريب جري كبعد ما كان يبان تهرب رافت لا بحال هذا أنا كسر فكري. كو. واجي هو رجيمان تطول ملها يجري. هاي. يكون سعيد جري من الحارس بدل بهاي ويكون سعيد جري. حتى إيجي بقى
هلا بما هيان دي تدكي والله عقل الله صدري اللي وصح ويلا يجب توقي كان حب اللعبان توقي تا حتى كان باللعبان يبقى اقو فرحة بدني محوكا جوغا ميلو البكو قال شرعي ايو النظام بانجريني يلا قولنا عنين جديدة او وحبه هيسنين يلا قولنا يكين مستبقو مستبقات من باشو ما نبعلان من انجريني انين طريقي لو مريي شرعيكا طريقي كلا وكاحلين يهو دولة ديالك لو مري لها نكون نين نلعب لها يستسو ما عما هاته قرتي وانين عصوبة صح مركا محبوبة هي شخصي قاني قف هقية مركا لازم وانا يو انت ورقة كون جرتو ورقة داي كون جرتو اد كون تريهديد شرعي انا شاربا وقرت انا ميقل درش ناسا ماشان دور جربا مارا مكت وقرت ادوكو مركو مركا واحد شاقتي انا دقوحوتي اكو بيريس مش شرعي قحوتي هان قاتي انا اوكي واد قاتي وان قاتي كدي محاد عينك وحي هان قاتي تهريبا نقو قدني واقرت سديد سنة دي سعودي جو سعودي قشي سعودي قلقنا مركا انت مو يعني واحد لبا الله مكل من كل كهر الله مكل يامان ايو سعودي انتو لحيس واحد الله مكل من كل كهر الله مكل من الى هوا اي نوت قلي اوكي هذا واحد تكتي سعودي سعودي بان تكي سعودي مك هايه سعودي الحمد لله نبان سفيع سديد سنة ولا جوي سفيع عمى ولا شقيستي فان تقايا رير كي من قاري يامان كنتي حقا وشقيست حقا وشقيستي حقا الا تنفر الدولار واقرت والعق بورا حقا مركا حقا قيلين ويتشوكي واقرت مركا واحد اسلها انا رير كيس كي ادو مركا سيبل سيدو ومركا نصار ندام يا مستقبل الرياسي وكي لا يقول لابط عن كل لابط هربي وانس سوري تيبي ارقيس اللي قد تجي ارقيس اللي قد تجي ساقي باي اسوان ببعي مركا واه قور ما سنة كاس سنة كايقا افر صدح سنة اللي قد شوها واه كارت صدح سنة اللي قد شوها واحد كوصو لابطي سومي الله سومي الله مكوصو لابط او تهريب هان قوو كينة وترحيل وترحيل واه كارتي ترحيل كامركا اللي قوو كيني وانكا سي كدبي رون نمدي بي من حيث سنة دلك يصير كصعب وان سكيد جيد. واقعت. حدود كمر كان برصع. أكسيس على سومال لين. يا ميل مجال كارن ليدا. محلنا. مجال كارن. مجال كارن. وده حدود سومال لين يتوبي. يتوبي يتوبي يا دكش. واقعت. يتوبي ده حس على ساعة بركي. قرته. مر كان يتوبي ده حس على ساعة بركي. يا باوت اللي جوتين ولا بارع. واقعت. لما هاي سنين سيستم كدت كلمة سويدي ما يشان إيه بعتدك كتير تما حياة هيدنك وهديه وكتيني أدق سعودي قبل إيمان أول ألف عاوية له وقعت وسد عسنا كار و... وحلقي أجت الدولة دي عبد الحمد الله عبد الحمد الله وقعت مركا أنا نيجي دي يقول ما حرسنا ولا حرني والله إيه بعلي أركيد كتير هالكاس عن كيمي ما شاء الله إمسى أول ألف عاوية سليدي أول ألف تيك والله ذيك صور شكل سيء وكله نظام كي سيستم كي حلقي كده كلام يجين يلقوا يدي سوما كلام هاي استوى ومسال دخل بحسالي دي والله يفتح احمد واحد كوصل لابطي سومال لام سومال لام باكوصل قرار واقرتي وحاد كدبتي ماشا اللي راه دو حدكي حدكي اوكي ماشا مركا حدكا كدبتي سي واحد دعي مركا واحد وقع دانو حدكا مركا نعطي دان باور يتوبيا لو قرر كابسا ميل باور باور بحسونا وجران جران كلا لده واقرت مركا هان سومال لام كبح يتوبيا دانيسا يتوبيا دان باور باجيك جيلا ورعا وچا لو قلي يالا قرر راعي واقرت meel la soo sii baaray leena meesha la soo sii baaray ma ka tagay marka ninka dibadaha ka yimiday iyo ninka Soomaaliland ama ka tagay ninka Hargeysa oo kala ka tagay ninka Djibouti oo kala ka yimiday ninka Xamar oo kala ka tagay iyo Ethiopia ka yimiday isku mid ma noqon karaan waagad waa qof yar oo yar dhalaalaya qof oo si hore ma ahaanayo waa xogaa yar oo ha u dhigaysanaya waagad marka qof soo yar dhigaystay baan aan daaru suuudiga ka yarin sida qof kale fasal waxaan ahay taag darano jid soo maro in badan iska soo hore waa gartay laakiin marka dadku waa ka duwan tahay dadku waa ka duwanaa waa gartay nin buuro ma sheera halkaas la fariisay marka lama fariisay meel la xaday soo guri lay waxa ku fariisay marka nin buuro lay fariisay waa liga buliska waa gartay marka la xariyay halkaas ka yimid ha marka tenniska igumeeri jir boorsatayda lacagta ay ku jirtay waqti لعقتي بحي ولا باري بحي ولا باري لعقتي ها نظام فيه ولا سكوت بسبي لعقتي وهلا لعقتي ولا هلا سو ما اللاين ها لقى ما ترى إن شاء الله يعني سو لعقت هذه ما رجس سو كوما يدلها هالكان ديو مرسد كوجستا خلاص هالكيم طلع كان كده كير كده حبي ليك دي لا لا ما مش كده سامي لعقتي وهي يلا وريجة يا ركع يجيب اللي لوري أي جاهز يا جاهز أنا يجيني ولا لوري كير كده حلي جيني واقرت ما مركل الوعي دنيا مركل حلي وعي دنيا أنا الفلاي أنا أعرف كات سو عاوني سو بجت كات سنترت. لقالي وكان لقالي وضع. أنا وده مسكين يرى تهريب كنت قلت لك يسي نزو شكا كوا كوزو الله بتقصو شكا يسي يلا هيت واقرت مركا كبعي محايو كلفي
تقول الله ديات كسر شقيسي هدي أدوه حب الشيء جنب هذا أوقف كني إنه الشيء تلو بعدين هل كيات كسر شقيسي هل كذا كسر شقيسي هل قبل كيات كشقيين يسي دقيمة ده هيد ممكن كيات أنت تقال لي مجرتي ممكن لعبت كده يسي كل كله ويدين أنت جواب تلو بعدين ما بعرف ده واقرت من أرس عدي راعي غير عدي أنا ليش وبيب على الوقت مركا مركا ما حكمة ضل صوص عارس وها نمسوه تاجي يذكر رأي حكمة يا أبو سارة يا من أسكرية اللي بودي بيا يا شرعي بيا كان اللي بليه أكوار سنة يا واحد بقول يروي دينه يا وسوي تاجي قولي بيا اللي بسي دينه يا قولي واقرت بيا اللي بسي دينه أرفع لقاعد يا خلاص الكاسة سهلة ولا نعمل أوكي مركا مركا لكن أنت واحد عن صماه وأكوار سنة وكل شيء كستين ما هالك كت كل سعودي قبل دلالة قاعد ويكراسن طيبة. هي. تبي ده بعد توقف قيمة دو. هي. وربما ملأ. واقرته. وأنا ده قالي بحنا يكتب بنت. واقرته. صنب يس قال بنوب من حلمان. الله ولا حمد. حاله يرجع له حمد بقى كاتشي يقول لي قاعد يبي. واقرته. واحد عنا يجي. يو ورا مركا مركا لو حري. لبعت هذا مركا هالك قبل لابد. لبعت هذا أول ألف بيجي قبل لابد. واقرته. لبعت هذا هيجي قبل لابد ته. محل سؤاله أنا جاي أقول له. سؤال شيء هو كلفه هذا أول ألف مرة هين برا منه. تي أشيء قلت يقول بسيط يمكن فريدي. هذا الشيء قلنا. هذا الشيء قلنا ودي أقول بتجري. واقرت. مركب أنا قف سلام عليه. لا هنا كعب سنا كم قف يعني. مركب ولا لو واحد كأركي. أما قبل أي جوتو أما ولي جيب عندها هنيك سعره. ماي. ماي. أيه. أما يدري. أما يسيده. واقرت. من العنق ترى على أركان مكت. ها. مركب وربع ويجي بحواي. قرته. أكو جري عليه كل كي هبين كيلو ولا إلا بحه ولا جرعة بس قرته هبين كي كي لا جرعة إلا إلا بحه خلاص هبين كي حلي جا وقبر فصلت هاي دحين تبعس ما أنا خلاه قديم قصبة ده كانوا مبيها لوسي دين جوجل مسي حان كرت وشخص مسي حان كرا يبا ميت ماش مصير واسيبه هل كان إيه هل كان هذا يلا مسي حان كور ماي هل كان هذا بيجو جري كور سينا قنصة وسحقت. وكرسي قالوا بيلوسي ده حقا نادا سوسي حنكري حقا نادا سوسي حقا حتى نوسي حنكري حقا نادا نوسي حنكري واتقاونت هنا وانا صبي. بلي شنو يتمنى منك كنت جرب عليه. منك اني جاي حكومات لوسي تاني. شوف انا ضل على قطعه. واي هو دواقس. يا ارنب ساعه. تنيك مسؤول كان ماشي عايز. واقرت. وتقول قصبة هاي الوقت. رحت على كنت بعدين ساعه. مركب محل عندي جزمي. سبركه وحن كنت دليل انها دانها اللون. عرفت انا الجري. سيبك وحن كنت دري لينو حتى انا هلا مركا وعنا ميسن انت عمل هلا صدح مال مركا هذا حنات يا ست ذهبين يا مال لو كان يا لبا ملو روتي يا كوب شعر انت هاك انا جيت كاس عليا مركا سان كرتون يا بوك يا مالك هلا وين يريد يسجل يسولو اللغة امان مركا انت سكر عنجتين سبب هيه لفت كوجين زد قاعدة كوجين هيه بوجا يكرتون كاسة نير يرسين تقول له حسيسين تقول مركا أسكري قبل نص وقلا مركا أمسى هذا ما شو قط كوجين لا بقى كوجين لا بقى كوجين قل كيف الباب لا بقى وين كرتون كاسة هشين كرتون يا بوجا وسكول عجلة هيه ما حكوا عن تاني مركا سيد سكوا عن تاني سيد سكوا ما حكوا عن ما معه هيه قاعد جوالي كمينا قبل الوقت هني نور تدل كيسي ويجي جوجين وواحد واحد فش شيء قا واسكر ربع سنتين ويجا بريس وبعد عدال اللي يكون أول حلاه ما يسأل. آه. نقول هنا أرني سوق يوم الله هنا. هي. نقول أرد الرياح ويجي كتير تاني. واقرت. مركا هوش السدي ما يقول سوا مرتين لعك تهدي وحي يقول نقطي جال كشان تكون دولار ده اللي بيجي. كبعد جال كمين قبل يمشي ده يجي سبحان الله وقتي بحلا سوسي يعني خلاص هبين كيف اللي دنيا كراعة اللي قد أيوه. أوكي. كرا مركا أن حوجا أن دتك فاينو. صح. أنت بدن dad badan oo hadda jiro gaadan ka soo baxay dhibaatooyin badan ka sheekeyeen sax oo ay ugu badan tahay jirdil sax xoog leh in lagu sameeyay sax qaar koodna lagu riday meel hoga sax oo ciriiri u ah sax adigu ma kamal naga sheekay ma ka dhibaatada ku soo gaartay ee jeelka ka soo gaartay ee jirdilka jirdilkaas tii habeenka la baxay qof yaa wax waan kartaa mid kale dhaxan baa qof ka galaysa sawirka biyaha maarta lagu shubay yaani tii igu daray wadanka iga laba eriday الدبن أن وتك أن واسن تبي أن ليوس يحضر البل يشني توه هاي مبي كل كي ينوح لنا ده حب وكابو سيجي رامات قرت حب بيجا كاي واحد الحب كان ويجا كاي نوت مركا واحد نقضي قف سيدا طيار كي بعدنا وكله ودوكا كعو كله يرسي يرا
قف برس وحلي ده وخلاه كل ده وخلاه سيو كلا نقطة ده تقول جدي جدي المركان اللي صادح مرك هبينك كل بحياة هبينك حال غوص محل غو كراعية أنا ليش تدق عن كيا غوص من إياه دردر كمال وقاوينه يا وح قريبة أفعل وقابنا يا حبيت بقولة اللي غير كذي ومال عزلة اللي قولة تجاه وحوش يا قال قام قول بلا قولة نعيا مرك محاد ساق واحد أنا محاد كشيء وحبة تيك ما تيجي المدرة هل كان بالعباد ده كارن بلا قوه اللي عاونه مركو كهاد على وصوح رأي مسيد حاله الباب كان مفعول خلاص أنا هالكي نسيب وناك اللي جسي تاي جيل كي وينا خبره جيل كي وينا ما رفرشها أما توك أما هلا ما رفرت عليه الحمد لله أنا صور شق استي العك تيجي ما كفرت ما كفرت تيجي بلا يوفر الحين يدي يمين كفتي الحين هيك هو قرآن بعد قرآن الصور شق استي حتى عارف ما قبست وليش اللي حان قبست ما له بكاء على تاجي ما قبست واحد عنده هذا وايمس صومالي ما كان جاكو كبح هذا واحد حر حر نفس الداي العكس هنا حكيكو بحده العكس وقتها أنا يجيب بحدون طع ما قبست ما حكيكو بحدون طع نكن إني اللي توكتو إني لا إني العكس اللي يجيب يا صومال إني ملح فرشه ما بحيه ما قبست وسوي ركسين بالله هذي اللي سودين نكن الدنيا مركا ضده الكابا كويب شالك ها واجد ما يذكر السنة كجرا اللي يقال بركة أنت يجا لوش يجا اللي هي يجا لوش يجا أما العقها العقتي العقتي والله هي بلدي أنا جاب هاي النبأ أنا هاي العقتي أنا جاي هاي تي كلام ده بهي بهي بركة أنا قبل الله نبي قاعد أقول كهرة العقتي دي أنا قاعد تما هنا هنا نتيرم بهي ها حوش ها واجرت بركة العقتي أنا بجاش يجي واحد بينك دوني وعمل بينك وريات سيس لا كل قا واجرت تي لهي بهي ما قرني وقت أديات مرك ها محمش يسوق لي لعك تي بالي لعك أنت على نجاح أنت بسكر لي ويل كا الله هنا إنه متعب ودين ها تروح بير وحبه علي أنت بدي بدنا يموت وأنا ما أعرف رأي نبي كل إيش بقول الضالر ثم كل إيش بقول الضالر بالي يدري كان كدنه بيل وحنا كديري سنة يس قال بلو كدنه سنة يس قال بلو يا كنشته يا كنجري جد لكن مركب منوشي كذا مك إنسان كا إسقاط كبلوت دفك كسو قاري هاد إلى هاد أطلعه من سنتها هو فيروه كله أنت أبين لو يتولوا علي وسكرات ضلا حب أبين رون أن ولي بس تجدي واقفته إن كل شيء واقف قوي مركب دبعت هذا أبدا هالك يضع هذا لا أي تاي تلك أيه هو يوم كل ما بالبسيط والعقل وحنا هالك سوي يعني وقت قرته تيس ده الحمد لله رب العالمين وكبحنا واقفته محافظ العكس كنت عرفت إن محاد حقوق بس أنت عصو سنوات مغني ذلك يجي هو يضم مغني محاد كون مغني هذيك بعض فكرة سات في الآلم بعد تمسك حدا دي وشقينا سات وحوي شخص كان وحوي كوف كيري يبي يروح يسي يروح على راسه أنت عصو سنوات ذلك وكم مغني مكت كبعد محاد ماشي يقول علي راح جاي السنة إيه حوجات شو كبعد أنا هذا الناس اللي بنو تهريبتي مغو عرف كيف الله علي عرف كيف الله علي العجلة في صدر يحمي وقت الصباح الصباح الفيديو خلاص ما بح. نحن مركان شو؟ مركان هذا وضدي هرب. وضدي هرب. يس كل لعبتي. يمن تيم كل لعبتي. واقرت. يمن تيم مركان كل لعبتي. سديد ما هو يعني. واقرت. سديد إني نبغي يعني خلاص نسيب هناك يبكي يرفعت كي يحسس كسي يرفعت ندعو ونبي بدل نسكسي والنبع يعني تجارنا تجد يحسس تجارنا يمن مركان برتين كده شو؟ يعني من اللي جاهدوا رمو من اللي جاهدوا حبشي من تكري يبنى اللي جاهد صدح يا سوى دنك هايستان عقي هايستان حدود كي هايستان وحي هايستان حدود يمن إيو إي سعودية إي سعودية آه وي يمن إي سعودية لحدود قدك هايستان هو تكري تكري ورمو ورمو يا حمار وحقي كي مالكا يتبدي كي مدح حقي كي مالكا ما شاء يقبصنا يا محين تمرك توا بورا نقول كده ما هي بروا هالشيء سو سو توقف اللي لمه هالشيء واقرته نل با جناح سما كفرته ها مركا وانا ما كي مقفي عشا يا مقرته مقفي يوم يوم هو كتر ربع مقفي يوم هو كزيدين يعني بعدين كغير على ليانا يطبع كقول على ليانا مجير كان كقول على ليانا كزيدين يعني يوم واقرت هو لو كان قدرني هنا جيت كأجنة جوجين يعني هي لا فهم علي نفسه يسوي حدود لوحة على قلعة هبين هبين ندى وحيره وانتدي بقى كهالومي توش نهور سنكرتيد طريق برا غير سنكرتيد عادي ومسوع كرتيد
حاتان نكو هدو دري هاي دري كمان راعي دري ما دوكو هاي كمان راعي واقرت واسكر يا بس شخصك دوكو فوق برتاس كوا كاره يا لا حبلا بعدها وقف في دري لا في لا في كسر بعد توش ورا أربعة كذا عطي ودي دعائي سقف قف ودو ورا كم يعني يوم في السوق جاي كان ورا الكيد على كان على ذلك يروح اسمه ما بع سلام لقطة قاضي ترتيب بدو قاضي سال لقطة هو هالك إسكوسي تاعي سويلة تيا إركتي واقرت محمد خلق بقية واي سلام سماش وا جران جرو هو كده يا كا هو سهية بورو إلى هي هودن كذي ناقرت بورها سو تكره هاي ستان بس كورا ده هاي ستان كوريا هاي ستان وطدي ماشي وطاه وطن بيجا هاي ستان يكاين بدين يبقى مليون وريرة ده كنت ريرة ده كنت كسر مركا مركا كوحة هاسي تقرأ جا إثيوبيان كا ماشي هاي ستا ما يمن الأوجين وحيلا شقيستان كوكا لو يمن آه يلا شقيستان يعني سعوديان كلا شقيستان ما سعوديان كلا شقيستان آه أليه ماش حيرامين أو ماش ولقو أوجي هاي حيرامين تبغى حيلا شقيستان لا ما قال كده وريرة ده كنت واقرت كوريا هاي ستان نيمان قال يرا حيرامين هو إنه صح حيرامين من نعم مف توقت دكتة وخبار بعضه. واقرت. هو يدرس ودي أنا أش غيني. يلا شقية. يلا شقيني. واقرت. قف كي ولا كمان يا مرك. وادي ليه. مرك لو قفت ولا سوق حلا يا مرك لو سوق حلا. أنا جاي نسيب ولا جل هوا جبت دليل وما كنت كذا. مرك. مرك. يا مرك ما خمسين كل سعودي. قال لا ما هي لسه. ولا هرين. لا هرين. أنا بقى حبار راس كذا. إذا كان كاسو ولا لوين؟ ولا أركا. سال أرك. سجل ولا أركا. قرعة بعد اللي بقول لك. لكم ما يستاهل. سيف. سيفتي أصحابتي كنت قال لي مسوي. واحد أتباع يستاهل. بس كنا ما وعيا. كنا ما وعيا. حلل لما. لبا ما. صدح ما. أفهم. ومليون. واحد كوه وين حتى ما. وتضع إذن يجلس كله. الطابي ده كله يجلس كهيستا. الجهر كله يجلس كهيستا. وهاي سكايستان المير خلوا يدهدين قبل كان نيجيريا نوكله يجا سكايستا قبل الله صعب بورها ولا عليه روكله وقعت يجا سكايستا كو رقوا مهلا يدهد يجا سكايستا هو ما غريها يجا نقول إسمه ماشاء يدا لفتي كده يجا سكايستا ماشاء مهلا يدا لو لما ركلا جماعه تضام مال مدة بورت كتيرة بورا قرت وثمير يركضان إذا بيا عاجد بيا ودير يرسان إذا بركت مركا نكي إلى السعودية إلى أمريكا ها وقفتين لقطه الجوية مر لقطه الجوية لقطه الجوية واقرت ولقطه مديك مستبده مديك تلقي واقرت محلو الجوية مر ياه محلو الجوية حلو يسافر الجوية واقرت حلو الجوية لو هاي العاق حاول بره كده هاي لو حاول إنك هي في يوبا وحاول يسوى مر أنا نكي مدير هذا قف جوال الدليل يا مر قفكي قفكي يسوي الدليل بدله حاول واقرت وين جابته هو هي متجر مر هي قفكي مركي العقل جا حاول يو وقف ده وحلاصي دياريو صوها الله سيوجي أو تركي وحلاص قرار عليه وحلاص أوروبا تركي كبحنا يو قف قف إسلام ما لورت مرلي ده ماشان ما قف إسلام الله ديره ماها مركام حماشان ثالا إن الحال خلها دارو بحه أنا ما يقهرني، حاجة أنا تعرف بحه، كره يقهرني، حال كهرت هذا تعرف بحه، إلى ذلك يجيبه والله هاي استوى على الكعبة. ها ما أذكرت. حال كنا هذا تبي صور نقص سعوديان كذا جوا، سعوديان يجلس والله يا رب بقول فلا حتى لو أدي لنا جرت كذا تقدر تقول والله خل خل. ما قلت. حاجة أنا هذا تبي بس صور بعدي، سعوديان كيف كان يسيب يسمونه جوا. ما قلت. بس حال كان شوك. حال كان برتن كذا جوته. خلاص هلك عبرت إنك أتجوك تدي شخص يقول واحد أوبه هاي جاي وضد إن الطريق هنا تجرينيس قرته سيدي هذا هلك كعبح إلى هاي نظام كده إن تفهم تدبر في العالم مركب حتى ما حيقو قصبتي إلى هلك عبر هرت كنا سالك كل مدير سياسي راضي هلك يلك واقع هلوب لوب سالك شرعي هلك يسب اللي جور محا هلك يسوى الله ورئيس تدي سال خي سال يلا ورئيس مركب لوب تقول قانته لوب تقول قانته وقت الله وقت الله تليفون بالك يعني تليفون لسه قاعد لك أنا يا حنون كيوم مية سنة هاي وديك بحياة وديك بحياة سوديك بحياة يوحى وهذا كروي قاعد في عيالك قاعد تقولي قاعد تقولي قاعد تمرك هذا كروي
نسيني سكول كلنا نموتشون وطينا كوبلات هاتنا كلا بحال ناسونا كوبلات كاتمتين وشغالات كاتمتين وحد كاتمتين كونفورتا قلبي كونفورتا قلبي مال وشيغا عاصمتا عاصمتا بطن تايتين حمري كاتاين عاصمتي وي وين تاي وين تاي كرتي وي عاصمتا هادي وخالي بريس كيباتين الصومالي بريس كيباتين كاين نوجود والله كاين عدو باي كان مالك صدح باي مكان على كفي واقرت وصدح لي الصومالي وحنا بريس مكر بريسس بريس هو محمد حمر يي الصومالي دي حريسه بريسس ايانو نهي هاي يي اي كدغنت واقرت مركا قربا جوجتي واقرت الصومالي انا كو بريسس وا ربحين غار اديكا لا سمستي تميا هورنا يال لهجتي نو مكر دويني انا الصومالي بريسس adoo reer galbeed ma ila hadlin ku leeyahay waagarta anoo british baan oo qolku ninku eelay afkiis fahmi waayay aniga reer galbeed anoo british british ha waagarta yadaan ila sheekaysan ku leeyahay haye wallahi waa saxo labadan isma fahmayaan mugta haye maxaa ku sheekaysan lahjadu diba kala diba labadan shaqsi waagarta lahjadi isma fahmaysan waa isgarab socodna soomaali baan ana soomaali baan halka ku kala tagnaan tahay haye hal ka soo baxay waa la socdaa waa la socdaa waagarta بيا مركو دوني بيا يسوي لي بس انت بس وانا عارفه تمرت عايز تمرت انا عارفه حتى شايف السنه اسمه فهمي سال ما قلت صدق احنا اللي لقبي ايه الحاصل هذا كهري اي متكله انا متكله كو كاني ما قلت صدق لي مركي ان لقبتي صدق لي انت ايي تقاني انت حمر حمر يجي مسكوك الشركه تاعنا حمر هي مسني لو كان مقال ماي اسمك الشركه دي انت راجع دورت ميشن وما يا صدق حين لمن اورما لي دحتن له يا يا مركن اذا قبت لا ما قبت اورمدي ورت وحن تاغدا لبا نفسني يوك درت به ونول اين نول لي ما راح تبدا تاني قف هذه هلك مرق جانا لو دفتو نفسي لو جرتو كعنت اي غوانت هي ديق بحي اون دواء لا سي ما كعنت لا غويه كعنت لا غويه haye ku xigeenkiina midigta mid kale waxa goynayo ku oramada goynayo oramadii ba goynaysa ya hadana qoban waan tan iyo xaqi soo qabin marka inta waxa doonayaan lacag ma la doonayo lacag hadii la doonayo qofka ciqaabta la marnayo ha lacag hadii aad kulkaaba ugu shubtidna socod weeyo laguma socodaysid waa lagu dhalaalinaya jirgaanka wax layma taqaanaad waa caaga caaga jirgaanka biya lagu dhaamiyo ya furka lagu xiraa marka furka lagu xiro فوسطا غاز يا هلكا لا دغتا فوسطا غاز فوركا لوغو مروجينيا فوسطا غاز كا بير بالوسميا بير حديد كمارت هلكا لا بير وينو قفكا لبد ميلو قف و خيو كرو يما تقلا قف ميزان كا و حتى ايغ لبد ادو ميزان بدل ناسكر ما لو اسما لبد ادو ميزان ادو شت هي لبد ادو ميزان بدل تاع هي agreen soo waa gartay waa lugaha kulli lugaha u gartay laba shakhsiga labada hadii laga xiro ugu miisaan badan yahay waa halka xaga hore iyo halka boodide kaartana saasa la xiraa shakhsiga taana saasa la xiraa soo ila u soo laabanin oo dabka ku daadanaya oo saas gacanta iska mari ma la rabaa waa gartay arkana waa laga dhigaya marka jirgaankaas la ugu daasi marka haye dalalay oo ku dalalay marka إلين تغير صوت في غضة هل كي قالي جيرجان كي؟ شو الكلام؟ لفت قالي سدي. شو الكلام في سه؟ آه جيرجان خروج لا في سه. مركا وحن أديك آه والله عقدي لو صوت كريم وش قيسن كريم ودي قضاء يا لوسيد أنتي. والله. العقدي ما لقاش شوي. ما لوسيد يا عاوة لوسيد يا نور نعوة. مركا مش قيسن كرتا. ماي. هن عارف ما تقفو ودي دقليني يا. يا ده هذا. هو قل لي او دل خيغا لو شرطه دل خيغا يعني واغرت يال هي اي ما حد اون كمرك رفاد كديد سلع ورما جوجت تكري جوجا سعوديان سعوديان كي marka waagi hore wadaad loorin jiray al abdul salah ee inta la laarsay ninka sarto wadanka haysin jiray waagi hore waxan ma jiray nimanka xuntiinta waan jiray xuduudku ka jiray wala takalam jiray لما كان وابو حدود كوهاي كوان كلا عيان أحق قلوستا كوان دح كواني كواس اللي عبسان جرين ولا در رجرين كواس ديارات بس كيرو شيني يقول هذا كلا ورمضان ميلا يكا عنو يا وابو هر لقوهاي
ماشي عنك والله تبي ماشي هسكا ويا ده لونين تري كوبالله دي أوردر سيدي حمتين تبي يا غني كهلا كلام ويس ويكو صوبة تين بقى محمد كان على منك الصوبة اللي هي تهريبة يا ولا على كيان تمر بتهريبة يا رك بتهريبة يا قبل والله كبح على الصوبة اللي لنا وتهريبة يا غير كودي العك تقول كان يا إسوق الصوبة اللي كحماشة وتلك يسوه يرقم كذا وقت ما أنت عطان بير حقافته أنتي أنا ودي جسني عطان ما أنت بير حقافه تبع ما كان لا أنت كودات حدي أن ما قرتي أنتي دولة دبي عاوزة ما قرتي أن سمين لها أنت وبيه الحدا وقت والروب كان عرك أنت أيه أن خضار كبير بيره كوكو في لا أنت هو في لا تبري سوق أكو يبزلا من لون الصومالي خاطر سمعنا هالعبر أحمد أحمد كويتي مركن هذا جلس الحدود سعودية يعني إذا قبنا يان دت كان مقفياشة صح وحدشت إن دت كل سعودين ظاهرة صح واحد دمر بكتير سقط دمر الناس وقت لو سقط دمر كنا نسوي دت خسر لا بقى بقفتها لا بقى قابي وقفتها وحوي دمر كا وعد بسين رجع ياك هذي بحسن رجع وشير رورتي كراي وارو بحسن كراي وقت دمر كا بدنا مركي لكوف سرايو أو كله رجع تقارن هذا يمشي أي جوجل نيو نبدا نبغى كاس وكلنا نكيا أي تقارن أو كله أو ده أمر رج بدنا إله جوتو أنا إله هذا دم يمشي أيام ويمشي مفدي أمكت وقت أفكني أيه مركا شخص يعني وحوي أن ما تقارن أي كبار يدوي حشان ساي سنو رحيد كرت رجع الحين مركا أمس قبل ده مركا يا إذا كنت سجال بهاي سجال قبل ده كنت سجال بهاي كنت كلا ورك كنت كلا ورك كم دها مركو وح الله كوفسن وعاد أدو أرت وعاد سو كان كوشة كجبا واكرت وطلع هذا كوشة كذا هي هي كبر دي أنا جينا قد سنة سبعة كوني ده كنا عاد وكل كويس وكاح وخروني واكرت مركها وح ماشي صور بعيا إنا قف كبير عبسي يوح كان ده شخص هذي ما إلا الله تروح حتى كان الدين شخص يعني مركها وحصانين كرا برمان في وحصانين كرا إن الديسكو دي مرة دي اللي كان خروني واكرت أدو الأركيس كسارتي اللي وجهي أي تثنيش يوتيري بالحديد كل فنا يا مرك وقتها وين أنا صورة قاعدين، تكلوا كل عينية، تكلوا أنا لوجه تجيبي، وين لوجه تجيبي، حركة سوق بالله يا، كبرنا، مركب أمس أكو كفصنا يا مركب، أدو أركيس أسمع، سبب، وين تاني نابع، واقرت، مركب واحد سوق كفصنا يا، سي أكل سر يعني مسؤولين تويشين، قبلوا كذا قروح بدين، قبلنا قروح بدين أو قلنا طبعا، أنا كلا حريا، ولا حريا، ولا حريا، هاي، هاي، كوا كلام، واحد وين وين تجيه. مرك أي جردين قف أي يط على ريال العقد اللي قصور شو بق؟ شيء تاني. أكيد وقبل دي الله كف صدي. وقبل دي بعته سن. دي بعته سن أو سن سن. واقرت. تكرر ما بقول يد مسكين سنة يعني. حقيقة مرك قوي هنا يا. وهل كاي تجيني مرك هنا يا مرك؟ هي. من بوري تجيني مرك. هي. لها كلامك يسعدي كوسف فكذا نبي قف كان ميلر أجا حاو أن سوبر جلي كريم بدي أي تجيني مرك. واقرت. وحركة الرصاص تيوح بقايسان. هي. مرك قلنا إن يد وحوي وقلنا سلاو كذي. مرك هاتو مرك لفتي جود التهريب يا إن وحى أي كيف كران إلا كل ميان إلا كل ميان مرك وقانتها مرك مسك قبل دوا الصوماليات يا سيد أكون مقارن أو هل كله واحد استه ولا هني ما تري كرو هي دو مرك لا ما تري كرو بدنا إن ولا هني بدك ليه بترتاه أو ماشى مرايا بدنا ناس دور كل مرك دو مركو كم بدنا أي مران دور قدام به وأنا أقول لك أن هذا المكان هو المكان الذي يحصل في المكان الذي يحصل في المكان في المكان الذي يحصل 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 في المكان الذي نظام قاسي سمي سنيان قبلنا الشيدهدين وردن نسوال والين وحاوية العاون وبهني وإيب سنة يا مرح مرحا إسا كان عقفسي قوبة أنا وحاوية دوما داتكو ما كان قرنا إيه داتكي نكي سا عقوان لها اللوتشو وماشا يمن وقال دات اود دقاي هاي واقرت لاغو ما سمي كرام قوفك سلاجي حالك اندو كعرر كشانت دا انت حالك ان كعررتو ترادوان تهريبا يا لبكا إيه قراعا يا دمشق يا سريعا يا دنيا
أنا واحد يقول ترى هيد كبر لي شيخ عشبة كبر كودا عبيد بنسي عبيد مركو لنسي مكي بلو ميري مكو نير وين بها مركو وانو كاي توبية وانو كاي توبية واقعت مركين نكي لسي ونكي كعرت بور ميكا بحث تبي عاد راك تبي شو بتقول له؟ ساس وتاري شو بتقول بينك وقاري؟ شو بتقول بس سير رعني؟ بس سير ورا سرني؟ وأنا بدي جوني وأنا سرعني تونت بس سير رعني؟ يوم نحنا جو تدري أحمد وأنا تغيا أنا ير لو عشان ير نصني يهرب عشان كذا تغيا ويا لما ركع يصير لما ركبي قاعدة تيار كبي كتر ستين عشرة ركع ما عليه بس إن كانت تبي بقول على الوقت يا قلبي نقش أفر سنة هستي أفر سنة هستي أفر سنة هستي سكو فرانتيني قبلي توبيه واحد من دي سكو فرانتيني راح تبي أكثر رجعي أكثر رجعي أيه شخص يعيش بحسه فايد ما خساره كاني مفايده كاني خسارة أنت ذلك مركا لأن يرتن قبلها يوم تها يمشي راك بقول ما وش قايم المسؤولية دي على يسمع وقعت إن التهريب كان سكمة راه ما صارش قايم سنة ناي وما محيم عم تكاين ناي وين تهريب ناي نجدين قال دوي يبي يوم جرين نجي رجي رجي بقى عبادة يا أنا ورجع بعد شيت كان أنت دارت كه عبادة إنه وحوي لا بقاري كرلا والجدلنا لو سمعنا يا ولا جوجوين يا يمكن يعذب ولا روس مينا يوم تمر من حمله هل شخص يا واد واد كنت بيرك أنت لا بنا واد كنت بيرك أنت قف قدام ركي ثمان إنه الدومين هو جات كسيدا وح وعران ولا يو هل كان خوف عليا أو سلسلة أتكون حدان تاعي حقيقي مالا سلسلة تاعي أتكون حدان أو لقطة كحدان ونحن أكبر ديو يعني تفهم سمين سادر حركة عن تبع يو ألعاب تملوك هنا دبك يسكر عين سال شورات حركة لك ويسين سال سال سحاس يسكر سيسكو طيب هذا بركو أدون إسكاستا أدون هذا إسكاستا أنت أصلا الناس كده مريان ده تدخل تهديب يجي قبل حال روح الله مش عين كتشو واقعت بركا سعودية ما كانت سال هو كشيء سعودية بس يدي كوكلا واقعت أدون لبعتي سن أروح لبعتي سن أدو كاجي سن هي خلاص مركا ما حد أنا ماشي سعودي مركا يجور مركا ما كان مشقة هذا باللابطي شقة دي هرمويين وحشقه حتى يمكن يكون كل سطر هنا وحشقه هرة تي هرمويين وح كلامه هو بدرسينه ولا سورة فيهم ولا قنين وقت هو هرة ولا سورة فيهم قنين يجوا ما ترسانين مركا هو مسجلك ستة جر سعودي كل لابط ستة جر والله ستة ده جهر نبات على كل ميس والله مر بالك وين أنت كلا و أنت كلا ده ما ترسانين يعني ليبكوا فوق وصل وكل ما بتيرا دخول كلا يسا واه كرته ما كلا لكن لبضة أسا كوكو ترنيت لبضة لا يكو ترنيت ولا لبضة أوكي أوكي وحن برينا قبل دي صح سعودي مركز دم بوات كل لابطي ولا قصة تحيرة ولا قصة تحيرة قاب كم كانوا قصة تحيرة تحيرة قاب وأمك هذا مركز اللي صوت تحيرة سعودي عن كيف قبت حتى وين كذا خطو سقور وما خطو سيا وطاسية وقرية قسم دي سوتها واه كرت لين العي جيش كي يقولي ولا هي بجاله وأتفجع إسه مركها نسيب هناك الحمد لله مركي يقول لي قبتي عشان اللي بنكون سعودي الحاصل الشخص يقول هدوي بودو أسكرت مركو بودو أرتا أرى جو سهرين يوم أكو ساقو أركو وأنا كوفتو حتى سرقاج حلقة وحي كوسية يكاتو غنية أنت أكو كمان بفرعي أنت كارو سي بره يا تكبود اللي هيبكو ولا وضيع بره بري سو باور كو ولا هي وضيع مركا ما أركتبه كو تغنيه أركتبه ها كو تغنيه صوت حتى لا تحرك على نفسك بكله وور يا زلمة ماشى مركا وحكو تغنيه ما وما قال ذي سعودية ما قال ما مجال ما و وحدود فور أربعة حدود مركا أمريكا وأمريكا سعودية وأمريكا سعودية ما كان دبى أجلس أتجلس يبي قلادا أورامدا نافتي نافتي هذا قلادا كانوا جلس وين واقرت مركا ماشي محاكم كتير حدي الحبة دم وبور ريدو إلى هيك وقرا ماريو أوغان استقعتينه استقي أبارك واقرت وحي الودي يقرشها هاجي يلو بيدنيا أي واحد سعودي كل يصير أسكرتين لما قلت لهم الحدث بدني وينك لأنه عيد وين لا بد أننا وصلنا صوتنا سمي ذهني كو والطول بروح معك سوق له وطلع جات معك سوق له وطلع واحد معك سوق شحش شتا وطلع سجائر كوك على واسوق له يا وطلع خمر دوك على واسوق له واحد بروح مال بول بحبوله يا نسيونا تذكر وطوي كم كان يقعد مرك سوق سوق الله يستاهل وأدل كذي وزي إن درم بيلعننا يعني ما حكلو إلعننا ريب كلو إلعننا كذي تدك أم بيلعننا يا مكت تدك أو إلعننا إنت ربو تهجين يا يسوي صح
أنت حتى بقول تاجن جاي نسيب وناك واحد أنا بدين نكبيس نقعد كرا شن هبين كرا بور ده كوسو قاعد جوري أو سلسلة أو رفاس بس جاد مسوق على كرا ماي جاد مسوق على كرا هاك قوات ماي مركاي بجاد كبار يقفك جاد بل ويدين يا كان قصبين هذي كلا واحد ويدين يا حشيشة وحال سند مركي منطقة نايل الدلو يوقف كان لحسوس عريا ولا ويدين يا مرك اللي بدلو يا مرك أنا قوي سعر مرك هالدل ما هو صوب حي ولا وقرع يا مرك ولا وقط مرة يعني مرك هالتدو إحنا شيء بدي إذا هيك هو بدي خلاص باوك لو هو حري كاتينا بحلي ده لو بجيبني يعني قرته لما ديني شخص على سوكي حري يا مرك قرته لما الله بالله سوكي حري يا لما الله كم عادي يا لما الله بالله سوكي حري أدي مرك يا الله حري نسوا ما عليه بالله حري وقرت مرك اللي لو حري ما الحفيس أنا اللي جاي هرت بيجي ما من السين وعي تبي أنا ورابع من واحد بيجي ولا سين مثل علي سيد أنتي بقول صلنا عمل وإذا انتقل كديب وصلنا قلنا يا ربنا وحنا كل ديت مركز والله لو عربي جانا عقلنا وحوي أبن لو دي لنا وكل كرب اللي سودي يمكن ولا تشي تكره يبقى تيم بني دي أفريقيا أو أفريقيا أو كل كاسن ده إلى هنا لوجو بمني أهيه لما فهموا على شكل توه وح بيجون اللي ورابين يا قلنا تكره إن لوجو يا قلنا ما رما ماشي كل كاكو تيار تقال ما يو كل بأسكير كوكا لي ده صدحني أفرني صدح أفرني بانو نهاي أفرتني نهاي كل كقولوا إن تحكي لسان كل ما صوبالي وين دي يعني كنا دم صحرا سمير كان لوجو بدلنا واحد لوجو بدلنا يا مثلا حقيقة أب إلى نقطة هي أي أركان دي أنا أنا شو هي عربي جي أنا فلتنا يوم حياة كبرت طول هالكاس أنا كسر برتو إمس سنة جبتوا ستيت سنة كبر كده شكل إنسو كبر كه حيل ده ها ما شاء الله ده محق بس عليه ساسا يقول عضو الحمد لله الباقي أنا رجع فري من هرنا للجيب وحوالي مركان كجرو أنت أنا راقي أنا أنت دي مركان راقي أنا بحي بيح بيجلس السنة بيجلس كجوا جوا بيجلس السنة درهاشين كلنا ما بعرف كده درهاشين كم حلو بنايا waxa uu ilaahay mid jiro biyaha marka qofku waa xal dareensiinaya dawaagii hore suuudi baa waagi uu burburay Soomaanka dhaqaalihiisa hoos u dhacay marka dhaqaalihiisa marka hoos u dhacay wax waxa jira sariirto kale markii la seexanayo jeelko kale waxa la siin jiray waagi hore gogol furaasho kale bustalo seexdo kale la siin jiray inuu kama jiro wala jujubihi waxay noqotay waagi hore نظام جساه إلا أو شيء كوين لجوجل فيه كون كانوا تبدأ اسمه زين قلت اللهم حارست ويل للسعودية صاحب كيها ويسوون قبل كنا نقص وقبل تان شيء كسوة تقدون وحنا نقول على أركي هرتين من الغرب حرام قلت أنا نهار تاني أمي كانت يارد صورها حبيت دبوا معها حبيت أسمع صورها لكن سوالي هذا مركب مركب تكلم سوا سرعة مركب ولا قاعد مت كيرك وين بنت السوق قال مركب ولا قاعد بحياة واقف نك أنا في جوانب هرج هرج سوق له هرج مجال سوق له نك أصلا نفس يعني نسيف يعني نك هذه ميلا حدود وكل ويجيلا شو هذه لقى قبته دل إيو جراع إيو وحكي كتير يا ما قالت هي لباته مركب ولا قاعد سايق أنا قاعد بحات أنا مسوس على ديارة كرتي خلاص نسيب ولا وحنا لك هاني تشيلكي وينا تشيلكي وينا ولا نسوق قدبي ولا نسوق قدبي أنا وش شنيت وين بقدري أول حرستة سعيد هاي قد انتينا ويحيو بقدري بال بس لا انتي مركب قدري خلاص يا رب وانا صوخات حي لك جيسي قال لي بحر شيء كينيا كيني يا لقيا صلاة واقعد كيني مركان جيني هبين بركة جون مركان مساتين مسقف صلاة صلاة وحنا ديار دوا بقولي كنا صلاة بي واقعد كل يوم حاجة كيني لقيا كيني أنا لقيا هي كيني مركين لقيا خلاص صلاة لنا صبح مركين لتجي تكلم لتجي تكلم تطلع عاجن ده واقعد تكلم تطلع وياك ما هي وهذا ولا قاوي وقف في بلاد يمكن بكاء عري بركي لقسيه بركي لقسيه حد بركي واحد دمر أبو تلام وين ده دمر بيسوي عادي يوم صار دمر بركة انتي نان دمر هو على بعثر واقر انت كوارك انت كوار واقر نسيب ولا محل ولا ضي إن ما تكلم لي دكتي أوكي شنو واحد العجلة تنت حدود لا يقبل تبان هاي واقر سكر رفعت سن لو أن دي هاي تبان أركي سمو سو الله أولي دام كسان سو الله أو قرشا سان لحين أو العقل ما هاي سنو يام كوي
هادي أنت أنت مركب وعلنا وهالكنا وهالكنا مقدشو مقدشو وقرت هادي أنت مركب وسند كان مركب صوت وسند كان لسوع لنا وهاد أنا وقرت مركب محرم لي إلى هاي النقاط نسيب أنا وين وين قاعد يا بيتري وحارهم سدير غف نسيب أنا نقول بتميل بؤاس زي نقول بتميل حافلها ولا سكير بحبه حي صح بحافظ بؤاس يعني مركع نور البوح ودواس كرة فاتن لو تواس كعاجمي صح مركع واحد كل يكون هذا أن جيني سن ترى والله عليها الناتين صو ترى صو مالي نور الجونة كما جو إيو إحنا إيو حبة حبة سلوى ليو شار شار إيو صو مالي أنا كان بده شرف بين لون قلنا سن وقت ها ترى صو مالي نور هذا أحد شغله هي ما قدر لا ناسطرة بدل ناسطرة هو هي ترى في مركع تحتك نيان أنا كيف أكلني ولا هذا إسمه ميدان الريان مركع لوك بحرنتة حبة ده كم صورة ها حبيت أنا جزكا، حبيت في لندا. وقرت. بس. واحد أروح خلاص حلنا يبي مشروع. هي. نسيب هناك سيدي بنسكا هناك. لو حمل يجي كرالي. طيارة ده أنا بحلا. دي ما تخاف ماي. نولك طيارة. نولك طيارة. وقرت. يعني طبعا يرد طالب بدينا. يعني سكرة. وقرت. سيدي أبغى كان هذا كجوع تاعه. سيدي هذا كجوع. وقرت. نسيب هناك. إنك صاحبي هذا حرص. وحنا أقول أنتي حنوم كي دب تدي قرت دب تدي هو أنتي أنا قلت لك هذا هذا ياد ما أنتم ما لقنا هاي هذا يلا بس هاي أوكي دب تدي وقاي وقرت أرت أحمد دب تدي كشر شكل صورته وامت أت بحد وين صح واحد دري مكان قف قف شو جوها أما يكون عادي صح ولكن أنو وادر كيسا أنت هسي تذكر أن يرضى الصوماليات وهي وها القطع يعني إني ودن كقطعان صح وأما أي تهريبا أما وضمش الشيء يعني كلام صح يجوا مركّر هذا يعني غاو نتن كون أحسن صح أذكر واحد قبض شو سواهيت لبضن أكسو جاري يكوك لبعض كلو سو جاري تدا تديك كلا أذو سعتي أنا شاله هذين صح ودم بين مرك صح لهذا الصومالية صح ما حد يقول باقي صح ما حد ذي لهيت لهذا الصومالية من ذلك يسهو جاهزته وعيدي سن مكانيا أسكري أنتو نقطة أما ودولة دوشة كايو أما كل كيس أنتو كان عو حوي مصنع كريتو وبيرتي سكحة تير بيه إنه يجا وحلو جاسة هو قاريا ومشاريع سكبيرتو مفتاح وايز ده مكتب واقعت أنا يرتين ويه ولد ده أنا يرى ما حيصل له واقعت درش شيء حالك نص على ده واقعت هذا مر كان إيه قدل كان إيه كتريس أرتح حوار على قوتي ريا هذا لو حلو قوتي ريا بير مصر عربية يعني عربت السعودية ها مركا أنت بير حاجة في زي تاود حاجة في سما واقرت ممكن إنه ترش شيء واحد كسر كيا اللي بعته دلة جوع بقى كسر كيا قف كي ولا دل دلة يعني واحد سوكر اللي بس لا واحد بير بلا شاء هذي واحد سوكر إني هذي واحد بير هناك شكرا واحد بعته كله والنفس هذي بعده لك هي هذا هو قبسنا هذا مركا واحد لا ده قدام بين قوة ذلك تشوجو إيمان صدق مشينا بس إنك يا سالك وقفتوا حلكن عيد لون كذا إيمان صدق إيمان صدق أما كوكا شو ذا أما كو كوكا ذا كوكا ذا ها أما كوكا رجع الحمد لله رب العالمين ما قرت حتى ما أنت أذقديت بشيء ما قريش ما قرت سو ماريا ده جوته لكن إذا تطلع لقها كطونا دب أول اللي يطلعها قمت كيسابو ما قرت دب خاص هذا ولي من الليار تقول فيني زين الليار تحط برك يطلع مريه حلكن مريه أنا واحد كسر بجميني أنا يختار كم رئيسه. وقعت. واللي بينه قد عيني أنت هايستان إلهي كسر نبض صاره. حوي أنا يختار كم رئيسه. ولا لو هيسك تشوفه. بدنا واحد وها لا كسر. ما. وق. إمس الجير بس لأن وتكسر فايد. خسارة مو يفيد فايدة لا كلام فيها. وقعت. هذول هي سنو وقول الصعب ما حتى إنك أقول عقب بدل ما أنت مرك ساعة لقو سوقته. من مليون وذات. سيدا يكون سوق عشان يساق يكون عارف يساق. وعندي كلا عشان شغالين. وعقد. حوري شو هذا بعدي قلت لك هذا هو يا كم دولارين كمان تعيش. وميسا كان كفرت. يا. يا هاد. وقف يا وقف يا. وقف دولارين كان يستبس كان دوقة تركا وكفرت فيها. مركاري يا واحد يا طلع. نيك الصومالي ما أنت أنت بحي ضبن أذية. تيسك قيامي تيسك بدون تيجي الوا. عندي أحسن. ها عندنا وما أحسن كلام على بي وما أحسن كلام. واقرت وح ايه دو قفك صار كلامي جلو ما انت سنين سو دل كيسي ويجي شو بقى وحان دورا سنين كراي تقول لي دمراي يا كوري انت قاعد دريس كيف فرديو فردي قاعد يقول عني ما بيرح الحالو
والله بعدين بيرح العري ونلا شيء إذا كورس وصاره وندل كي كورس وصاره روح على الله كسو عيت هاي دل كهاجو تشوك دل كهاجو تشوك هذا ما سنتهي وطهي دا وديال انتاسي اينو كسو قبل قبلينا ورئيسي قار كها اعنو لي يلني احمد مختار يوسف و من ايراه او صوماليات او ايغشي كيه سيدا دل سعوتين دباتو انكي فراها بنا او كلاسو قلمي تهريب كي او كتغي ودن كسعودي كا ايو لبا دباتو انكي او قدرنا او كلا قلمي چيل اوغادين نوكا اسمام لكا صوماليات ايتوربيا waxaan filayaa in aad si weyn u fahanteen oo aad wax badan ka qaadateen fariinta baaqa ah ee uu Axmed noo soo jeediyay ee ahaa in dhalinyarada Soomaaliyeed dalkooda ay joogaan dib iyo deefba gudahana barnaamijkii wareysiga gaarka ahaa inta aynoo joogo inta aynu mar kale dib u kulmi doono waxa aniga iyo Axmed baad ku dhaafeynaa sida iyo nabadgelyo Axmed ma santahay ayaa ma santahay